ہک پیغام ݙتا ہئی جناب عیسیٰ علیہ السلام۔ او آخری رات ہے جیڑھی انہاں دی، انہاں نے اپݨے آخری رات دے وچ ہک پیغام ݙتا۔ تو او اپݨے چاہݨ والیاں کوں اپݨے لب و لہجے دے وچ فرمیندن، And because iniquity shall abound, the love of many shall wax cold. کہ اے ہک، جیکوں بائیولوجیکل لینگویج آہدن، پراݨی انگلش جیڑھی، او آہدن ایں بے دینی دے طوفان دے وچ، پہلے علائم بیان کرے، جیڑھا بے دینی دا طوفان آسی، ایندے وچ ٻہوں سارے لوکاں دی محبت جیڑھی ہے، ٹھنڈی تھی ویسی۔ ٻہوں سارے لوکاں دی محبت ٹھنڈی تھی ویسی۔ ہاں، او آدمی دی محبت باقی رہسی جیڑھا تا دیر برداشت کر سڳسی۔ تو انہاں نے ہک پیغام ݙتا کہ آوݨ والے وقت واسطے، او پیغام جیڑھا ہے، میں ہک نظم دی شکل وچ تھوڑا جیہا۔ تو او پیغام جیڑھا انہاں نے اپݨے چاہݨ والیاں کوں ݙتا ہئی، آوݨ والے وقت دی خبر ݙیندے ہوئے۔ تو او پیغام ساݙے واسطے وی اتنا ہی اہم ہے جتنا اوں زمانے انہاں دے واسطے ہے۔ امید کے پھولوں کو ذہنوں میں سجا رکھنا، دکھ درد کی آندھی میں کہیں آس نہ بجھ جائے۔ دکھ درد کی آندھی میں کہیں آس نہ بجھ جائے۔ تم اپنی امنگوں کو بیدار سدا دکھ درد کی آندھی میں کہیں آس نہ بجھ جائے۔ تم اپنی امنگوں کو بیدار سدا رکھنا۔ تاخیر کی صورت میں مایوس نہ ہو جانا۔ تاخیر کی صورت میں مایوس نہ ہو جانا۔ تم آس کا ہر دیپک، تم آس کا ہر دیپک پلکوں میں جلا۔ تم دنیا کی لذت میں مشغول نہ ہو جانا۔ تم دنیا کی لذت میں مشغول نہ ہو جانا۔ میں مشغول نہ ہو جانا، تم دنیا کی لذت میں مشغول نہ ہو جانا۔ کرݨا کیا ہے؟ محبوب کے چہرے کو آنکھوں میں سجا رکھنا۔ آقا فرمیندے نے اڳوں دے بارے۔ ہے رات بہت لمبی، دکھ ٹوٹ کے برسیں گے۔ ہے رات بہت لمبی، دکھ ٹوٹ کے برسیں گے۔ تم آس کو سینے کا تعویذ بنا۔ ہے رات بہت لمبی، دکھ ٹوٹ کے برسیں گے۔ تم آس کو سینے کا تعویذ بنا رکھنا۔ بے حوصلہ مت ہونا، اس رات نے کٹنا ہے۔ بے حوصلہ مت ہونا، اس رات نے کٹنا ہے۔ اشکوں کے دیے رکھنا، آہوں کی ضیا۔ گریہ کنا، دعا کنا۔ بے حوصلہ مت ہونا، اس رات نے کٹنا ہے۔ اشکوں کے دیے رکھنا، آہوں کی ضیا رکھنا۔ اہم شعر ہے تھوڑا سا۔ غافل نہ کبھی ہونا۔ سب دستور عمل ہے۔ غافل نہ کبھی ہونا، یوں عمر بسر کرنا۔ غافل نہ یوں، کیویں؟ غافل نہ کبھی ہونا، یوں عمر بسر کرنا۔ راہوں پہ نظر رکھنا، ہونٹوں پہ دعا۔ غافل کبھی ہونا، یوں عمر بسر کرنا۔ زندگی دا دستور ہونا۔ غافل کبھی ہونا، یوں عمر بسر کرنا۔ راہوں پہ نظر رکھنا۔ جہاں میرا۔ ہک روز تو لڳݨا ہے خوشیوں کا یہاں میلہ۔ آقا کے لیے تم بھی چند خوشیاں بچا۔ ہک روز تو لڳݨا ہے خوشیوں کا یہاں میلہ۔ آقا کے لیے تم بھی چند خوشیاں بچا رکھنا۔ عرصہ لمبا ہے نا، ایں واسطے فرما رہے ہیں۔ موت آنے سے انسان کا جیون تو نہیں مٹتا۔ موت نال زندگی ختم تو نہیں تھی۔ موت آنے سے انسان کا جیون تو نہیں مٹتا۔ تربت میں بھی ہونٹوں کو مصروف دعا۔ موت آنے سے انسان کا جیون تو نہیں مٹتا۔ تربت میں بھی ہونٹوں کو مصروف دعا رکھنا۔ دیدار کی حسرت کو کہیں دفن نہ کر دینا۔ دیدار، اپݨے آقا دی زیارت، دیدار۔ دیدار کی حسرت کو کہیں دفن نہ کر دینا۔ تم قبر کے پھولوں میں، تم قبر کے پھولوں میں آنکھوں کو بسا چشم بتول، چشم بتول۔ یوں جذبوں کی سچائی جعفر امنگوں پر، محبوب کی راہوں پر تم پلکیں بچھا۔ جذبوں کی سچائی جعفر امنگوں پر، محبوب کی راہوں پر پلکوں کو بچھا رکھنا۔